لازم هكا يحلم شويه لازم يخمم في مود زين وسيغتينمون شويه هذايا ما يصير كاين كيف نقولوا لك مبروك تو فا بارتير اون فواياج باغ اكزومبل اكثرش من الفواياجات يفرحوا جو بونس الفلوس والفواياجات هما اكثر حاجه تفرح الوقت هذاك علاش بحذينا في استوديو سي اسماعيل الواد تاع فواياج اهلا وسهلا مرحبا بك اسماعيل سافا لاباس عليك سافا تري بيان بون نتصور يسمعوا فينا مش في بالهم نحن باش نربحوا فواياج خاطر الدخله لا هو مازال الربح باش نحكيو فما ربح قريب التيراج بالنسبه للتيراج وسور جديد ان شاء الله بالنسبه للي فامي اللي شاركوا في الطومبولا نتاع تاع فواياج اما اليوم زاد معنا ضيوف معنا سي حمدي حدا اللي نعرفوه ان طونك اكتور رياليزاتور اما اليوم باش يجينا ان طونك بلوغور فواياجور اكزاكتومون مرحبا سي حمدي اهلا وسهلا جوهره اف ام مرحبا بك اي ثوب جديد اون فادير دونك بدلت الصنعه كما نقولوا ولا بدلت القلم كيف بدلت القلم ولا لا نو سي موا سي حاجه موجوده فيا معناها جو في سا غون بوكو دو بليزير من الاول حتى كي انا مش كي نسافر معناها اللي يتبعوا فيا على انستغرام حتى كي نمشي قروان مهديه ولا قفصه ولا مرحبا في القروان مرحبا في القروان انا ديما نعمل ستوريات ديما نعمل دي فوتو جو بارتاج معناها وين نمشي الحق جو بارتاج اي بلاد نمشي لها في تونس ما نحب جيم بارتاجي جيم نوري بلادي كيما راها انا توا شي باسي على الانترناسيونال مي حتى كي نسافر قبل كنت ديما جيم بارتاجي افيك لي جون الحاجات اللي راها دونك كل واحد عنده وجهه نظر عنده نظره بيان سور وذاك علاش توجدوا لي ريزو سوسيو اي سورتو ليكسبلواتاسيون لا بون اكسبلواتاسيون بالنسبه لي ريزو سوسيو تاع فواياج مش جديد عليهم الانتيليجنس هذايا في ليكسبلواتاسيون هذاك علاش حمدي حدا نجم نقولوا هو السفير voilà c'est l'ambassadeur en fait de Taha Voyage mais c'était en fait Hamdi il est parti avec nous en voyage en fait il a vu les services de Taha Voyage donc en fait قربنا لبعضنا حكينا شويه حبينا حمدي يكون l'ambassadeur parce que بالحق c'est quelqu'un que je respecte beaucoup محليه défi non بالحق ما تقوليش يعيشك دي حاجه بيني وبينه تنحكيوا من بعد نفسروا لك في الاوف donc en fait حمدي باش نبداو واضحين حمدي c'est pas en fait معناها quelqu'un اللي حاشنا بيه en fait pour promouvoir en fait les produits de Taha Voyage لا parce que احنا غير حمدي en fait on a des célébrités وبرشا ناس معروفه في تونس اللي يسافروا معنا mais on les montre pas mais بالحق حمدي حبيناه يكون le miroir en fait qui reflète شنو بالضبط يصير في les voyages de Taha Voyage en fait les voyages surtout les voyages organisés à l'étranger donc حمدي قاعد يسافر في معنا surtout en fait cet été وقاعد يوري en fait mais on va pas faire un voyage spécial Hamdi Hada non c'est pas ça Hamdi va participer في voyage les filles des clients déjà les موجودين وحمدي il est en train de transmettre en fait la jouet اللي قاعده تصير في الفواياج ولا jouet هذيك en fait c'est pas spécialement كيما قلنا pour Hamdi Hada c'est à jouer en fait اللي هي déjà تابعه تاع voyage وديما تاع voyage نعملوها en fait في avec en fait avec nos clients à l'étranger والاssistance اللي موجوده تاع حمدي يزيد يحكي لكم وكل حمدي نصوروا شيخ déjà on est parti on était ensemble ديجا تحكي لكم على الفواياج اللي ديرنييرمون في تركيا اللي تعبت برشا مع حمدي خاطر ان فيت مازال تابين نرقد يقول لي قوم معناها ان فيت عذبني برشا ما يخليش لي زارتيست راهم ما تلومش عليهم في الحكايه هذيا voilà exactement donc en fait j'étais son photographe aussi pendant كل شيء باي اسماعيل هذيك علاش لي فوتو ديما ميرسي اكي ميرسي اكي exactement تعلمت حاجه طالب حقه اي لا كاو فوالا ان فيت تفهمنا باش خلصني في التصاور دونك ما خلصنيش نحكيو من بعد اذا خدت في الاوف خاطر ما نحبش نجبد الموضوع لاني حاسيلو به نرجعوا سيريو دونك حمدي ان فيت قاعد يوري شنو اللي صاير دايوغ ان فيت حتى كيف الناس تدخل sur la page تاع فواياج تونيزي page Facebook en fait يشوفوا les avis نتاع الناس c'est pas parce que حمدي حد en fait il a montré ولا il a filmé ولا il a قاعد يوري شنو قاعد يصير في les voyages اللي مشي لهم وكل mais sinon en fait c'est des gens اللي كانوا في des voyages قبل حمدي حدا ولا بعد حمدي حدا c'est des clients de Taha Voyage اللي هما قاعدين ديما يوريو ينجموا الناس تدخل لي زافي وتشوف شنو لي زافي نتاع لي كليون اي سورتو اللي قلتوا انت انه الفواياج مش يكون سور مزور الحمدي حدا هو يكون موجود في فواياج اورغانيزي ديجا تلقى معناها ماشيين فيها الناس تلقى فما بروغرام بيان ديتيرميني وكل شيء خليوني نسال على الديبار لو بوين دو ديبار كان وقتاش اول فواياج اول سفره الكونفونسيون يعني كيفاش تمت الحكايه هي عملناو par hasard il y a eu un contact بيناتنا حكينا
on s'est retrouvé sur un point, pourquoi pas notre dans une collaboration مع بعضنا. Donc أول تجربة مشيت للمغرب en voyage organisé, c'était le premier voyage organisé عملته في حياتي, عمري ما مشيت voyage organisé, معناها voyage كل نعملهم وحدي. Et j'ai été agréablement surpris déjà par le professionnalisme de Taha Voyage. Et je le dis, c'est pas de la pub gratuite, et ce qui est bien d'ailleurs avec Taha Voyage, c'est que je n'ai aucune restriction. Même moi, signe à la hatché. Ils ne m'ont rien demandé. Le voyage, à aucun moment, je vis mon voyage كأنا معناها je n'ai aucune restriction, aucune contrainte, نوري نحب عليه, نقول نحب عليه, نحكي نحب عليه, je suis vraiment dans une liberté totale et c'est ce que j'aime à l'autre. Et donc amené au Maroc, ça s'est très très bien passé. Taha Voyage, ils ont apprécié ma façon de voir en fait. معناها فما تصور قال لي ما يجيش البالي باش نصور هذيك, ما يجيش البالي, et c'est vrai que ça donne en fait. Non, c'est انا بدي ما نعرفش راح واش نعمل معناها. وهذا اللونغول نتاع الارتيست ديجا اللي في حمدي بيان سور, دونك هذاك علاش قلت فما اكسبلواتاسيون ذكيه برشا من عند تاها وانا ما فواياج. نعرفش مغروم باللي فوتو, دونك فوالا انا بدي شيخ, c'est pas une corvée pour moi, مانيش في خدمه. والحاجه باهيه زاده c'est que ça me permet de rencontrer des gens aussi, خاطر فما برشا عباد كيقولوني في الجروب ما يفهموش نعمل, يقول لي شو يعمل هنا هذا معناها, et ils sont étonnés, يقول لي اخي تسافر انت كيما العباد, et je le dis officiellement رانا توانسه رانا فنانين نسافروا كيما العباد. ça aide pour la création. بالعكس قد ما باش تعرف عباد, قد ما باش تعرف ثقافات الكل, ça aide pour la création. انا j'aime regarder les gens en plus. Ben c'est bien. Juste سؤال صغير, ambassadeur, ça veut tout dire هي. Donc est-ce qu'il y a des imprévus là où التدخل نتاعك يكون très bénéfique اكيد؟ والله يا دي زامبريفو افيك بيان انا كونترير انا مقتنعه, حتى لي زامبريفو حكايه فارغه, اما هكا بورتون باش نوصلوا الميساج للعباد باش يحبوا اكثر لي فواياج اورغانيزي, خاطر ديما تلقى فما عباد يقول لك لا, فما عباد يقول لك ايه, دونك هكا باش ترغب الناس اكيد ثما دي ديتاي. En fait, il y a toujours des imprévus dans les voyages. Ça peut être un retard d'avion, ça peut être bête qui n'est pas conforme chez la Tlapto, ça peut être un bus qui tombe en panne au milieu de nulle part. Et là, tu trouves l'importance d'avoir une agence solide, c'est qu'il y a des gens qui sont réactifs, il y a des gens qui sont là. Certaines un retard de 7 heures d'avion, certaines cartes en panne au milieu de nulle part, téléphérique à kilomètre au قف بينا, et c'est vrai que maintenant tu sais que derrière فما شكون, ماكش وحدك, البوس تاع en panne, c'est une boîte qui travaille. Il y a une bonne humeur, et نحب بالحق تحيه كبيره les agents de Taha Voyage qui sont sur place. اي بلاد تمشي لها تلقى تونسي غادي لابس مريول Taha Voyage, et يتلاها بكل شيء, les moindres détails. معناها شفت حاجات الا مع ساعات تقول والله تونسي كثر لها, et malgré ça تلقى l'agent de Taha Voyage يسمع باله واسع, et il essaye de donner une réponse aux clients. Et ça, on a des clients qui sont un peu spéciaux. أنا شفت client chéri من تونس, vue normale, arrivé sur place, ركلان حبة vue sur mer, alors que ما شريهاش, il la veut au même prix. Eh bien, j'ai vu l'agent de Taha Voyage qui a tout fait avec Moula Lotir, قالوا اسمع هو ما شريهاش, نجموش كذا. في الاخر ils ont trouvé une solution intermédiaire où femme a vu sur mer qui خرج راسه شويه. فما quand même les clients tous معروف هو exigeants. Ils sont machallah, ils sont très professionnels. فما bien sûr. اعطينا توا les points forts في voyage organisé مع Taha Voyage, surtout اللي هما généralement هذا هو le plan de travail fondamental. معناها ديما فما des voyages organisés, les destinations à part le Maroc, à وين مشيت؟ Alors le 5 juillet je suis parti en Malaisie, وبعد في جولتها مشيت لتايلاند. روحت من تايلاند مشيت لشرم الشيخ والقاهرة. روحت من القاهرة le 24, le 25 j'étais en Turquie d'ailleurs مع اسماعيل. روحنا من تركيا il y a 2 jours. Redouane je vais à Barcelone en Espagne. Donc هذا هم les destinations اللي عملتهم. Donc والفامille ça va مع البروغرام شارجي هذايا؟ هاني نكركر فيهم ça va كاو فاهمين الوضعية. نقص من الستوري. اللي تهبط فيهم على الكونت انستغرام نتاعك حمدي, وانت عندك برشا ناس يتبعوا فيك على الكونت اوفيسيال نتاعك على الانستغرام. الفامي بالحق نتصور راك شجعتهم, وصحابك ولا لي كونتاكت نتاعك راهم وصلوك بوكو دو كيستيون, معناها انبوكس انت وين, مع شكون مشيت, ainsi de suite. En fait j'ai beaucoup de questions,
بالحق je me sens ambassadeur ساعات خاطر enfin ساعات souvent parce que les gens me posent des questions امانك ورينا الماكله في الريستوران ورينا البوفيه احكي لنا شنو هما les programmes c'est en extra c'est pas en extra combien ça t'a coûté est-ce que j'ai besoin d'un visa pour aller à telle destination معناه ils te posent des questions techniques et pratiques et j'essaye de répondre et quand j'ai pas la réponse je les renvoie vers le site de Taha Voyage quand je suis sur le site de Taha Voyage surtout tout ce qui est prix le prix diffère en Turquie il y a différents choix d'hôtels ça dépend si tu es single ou si tu es شكون donc je peux pas exactement l'hôtel ça dépend donc généralement je réponds نحاول نجاوب على العباد et بالحق j'essaye de partager ce que je suis en train de vivre et الحاجه الجديده اللي عملتها في تركيا que ما عملتهاش في les voyages الاخرين c'est que وليت je partage les commentaires اللي يجوني مع عند العباد قبل je le faisais pas انا نقراهم نجاوب وليت قلت خلي العباد تشوف que le genre de commentaires que les gens vraiment ils sont en train d'apprécier ولهنا اكثر كريديبيليتي بيان سور في الانتراكتيفيتي اللي تنجم تصير بينك وبين لي انترنت اللي نجموا يسالوك اي سؤال داكوردو المغرب تركيا parmi les destinations معناها ناجحين على الاخر مع تاها فواياج يظهر لي لو بلان parce que c'est des destinations sans visa ou last minute effectivement اما حتى لورغانيزاسيون راهي عندها دخل كبير برشا اسماعيل دونك تاها فواياج ليدر بالحق ديما نقول راهو en fait le client ديما ما يلزموش يكومبار با كي يقول مثلا راني ماشي المغرب راني مشيت مع فلان ارخص ولا مع alors il faut comparer le contenu du programme Chofi l'hôtel ils me coûtent le même pour pouvoir comparer l'emplacement ils me coûtent le même pour pouvoir comparer les programmes exactement le programme et surtout il y a من هذا راهو en fait soit tu pars avec des gens forts وفاهمين شنو خدمتهم بالضبط على خاطر كيما نحكيو مع حمدي les imprévus ينجموا يصيروا à tout moment donc en fait soit مع ناس فاهمه خدمتها ويتروفوا une solution ساعات من غير ما تحس انت بالانسيدون ويلقاو لك حل sinon en fait نجم تتعيش ممكن حمدي لا رونكونتري عباد اللي صارت مشاكل معاهم en fait مشاو يسافروا وحدهم سوا واحد et on a rencontré des gens sur place il a rencontré حمدي انا سافرت مع فلان انا كذا معناها حتى في الطيار si on parle de la Turquie il y avait des personnes qui étaient parties en Turquie avec d'autres agences et j'ai rencontré on se rencontrait généralement on faisait des excursions on se rencontrait on se croisait يقول لك l'hôtel catastrophe بعيد ياسر c'est pas ce que j'ai demandé ما قالوليش فوالا نروح لتونس ما عرفتش نعمل ريكلاماسيون كذبوا عليهم حتى sur la compagnie aérienne معناها يقولوا تمشي على كذا لكن يروح على الكومباني الفلانيه يجي يروح كومباني اخرى معناها الحق ويتحط قدام الامر الواقع بيان سور نحكيو على لي بروشان جور ولا المصداقيه عندها دور كبير برشا نحكيو على لي بروشان جور لي فواياج ان شاء الله في بالي اليوم لو 4 غدوه لو 5 ماكمش هوني Le 5 je suis à Barcelone demain. تحكي على غدوة راك. نحكي على غدوة exactement. أنا بحذاكم اليوم. Avec Taha Voyage كالعادة. Toujours avec Taha Voyage. Bien sûr. C'est منصور معناه j'ai vu حاجات je نحكي لكم une anecdote. شفتها بالحق كيما énormément ما حد اسماعيل ما حكيتهالوش في شرم الشيخ آخر ليلة il y avait une sortie incluse dans le programme Old Market donc هبطنا برشا من الناس هبطونا في بوس وعطونا رونديفو à telle heure نتقابلوا لهنا انا حاجه من الحاجات que j'adore c'est نقعد في قهوه et je regarde les gens marcher je regarde les gens كيش يعيشوا je prends des photos donc قعدت في قهوه مع l'agent تاع تاها فواياج sur place هبطنا شيشه pour s'intégrer sinon ما تكونوش مصري pour s'intégrer في الثقافه المصريه مازال فمش انا هبط شيشه l'agent مازال كي هبط شيشه وجاتو اون دي كليونت قالت لي راهي بنتي زرقت ساقها تنفخت حطيتها فارماسي راجل سايب شيشته سايب الدنيا الكل الي بارتي رجع بعد ساعه ونص ما رجع معناها ما رجع الا ما تهنى عليها كلا في ريان دو تو على جامب الا ما طلعها في تاكسي وتهنى عليه وصلت للوتيل ورجع جو سي دي ابري تو ماهوش مطلوب معناها كان جات اجونس اخر قال والله مدام الغالب شوف ماشي مستوصف شوف الجيد لوكال ولا الجيد لا صارت في تركيا واحد يحكي لي ولده طاح على راسه
مشى للاجون نتاعو سيتي ما سافرش مع تاع فواياج في تركيا مشى للاجون نتاعو قال والله شوف فما فارماسي لهنا سينون فما سبيطار سا ميسيون سا اريتي لا وقفت غادي قال له هاو فما سبيطار غادي ولا فارماسي رصات له هو تاكسي مشى للفارماسي بعد مشى للسبيطار الوغ قلت لك هذا قدامي السيد لاجون تاع فواياج في مصر عبد الله سايب الدنيا الكل على الكونت نتاعك انستغرام فوالا وحكيتهاش الحكايه هذه تري امبورطون اللي تحكي فيها ما حكيتهاش انا حكيتها حمدي كملها شيشه كملتها ولا لين طلعت لي ما نخشمش ايوه كتبتها على انستغرام ولا عملت دي فوتو الا لا حكيتها الحكايه هذه ولا والله انا je suis plus dans tout ce qui est positif dans tout ce que j'évite de parler des petits problèmes انا حتى quand il y a un retard d'avion j'en ai pas parlé du tout ما حكيت كان كي وصلنا لتركيا قلت bon avec après un petit retard tout est relatif 7 heures ça peut être petit Redouane inchallah Barcelone voyage organisé bien sûr toujours organisé معبد que je ne connais pas et que je vais connaître demain Redouane par contre je زمرتي معي voilà انا مش مدخلوش ما نحبوا باش تصاور تقولوش هكا ولا هكا تصاور ولا والبروشان فواياج ان شاء الله البنات يكونوا موجودين معك pourquoi pas نتصور بابا مشجعكم على الفواياج هكا ولا لا مش بروفيلك مش محضره نفسانيا بابا شجعك على الفواياج ولا من خلال الستوري نتاعو واللي فوتو والكل اي على الاخر سيغتينمون دونك يقول له بابا هزني معاك المره الجايه قلت له لا هو للامانه والله نبداو قاعدين مع حمدي بالحق ان فيت ساعات نحسوا ايمو كي نبداو شيخين ولا حاجه يقول لي جوري بيان ايمي ان فيت جماعه معايا جوري بيان ايمي ان فيت البنات معايا وكل والله يفواغ وكل شيء بالحق معناها البنات راهو قاعد يخمم فيكم برشا غادي وكي نبداو مسافرين بالحق معناها نو سي فري ديستيناسيون نقول ايناس راهي شيخت في الفاز هذيك ونقول ياسمين لو adoré voir ça. Bon, Inch'Allah, laisse Inch'Allah le programme. باش نكملوا l'intervention هذه نقولوا لك bon voyage pour demain. Bah merci. Mais avant demain, j'ai un événement très important. J'ai des journées très chargées. J'invite tout سواحلية الكل واللي يحبوا الساحل واللي يعيشوا في الساحل وما همش بعد على الساحل باش يجيوا الليلة في مهرجان سوسة يتفرجوا في مسرحية لمدك للإخراج سامي منتصر معايا ثلة من الممثلين الطيارات والحلوين تاع تونس معايا توفيق البحري شهيرة باجي ماتريكس معايا سلاح مصدق زهير رايس محمد علي بالحارث إبا حملي وميمة محرسي et bien sûr أنا aussi je fais partie de l'équipe donc تحبوا تعملوا ضحكة خفيفة من غير وجع راس يجيو الليلة مهرجان سوسة في سيدي الظاهر فوالا المسرحية الانسبيري من الديني ديكون ما تنسيوش زاد الرونديفو لو 5 اوت باش يكون ان شاء الله في قصور السيف نهار 7 في مهرجان المستير نهار 11 في بني حسين و15 في فيستيفال بوحجر هاكا عندي البلانينغ الكل ميرسي بوكو بوحجر ما في باليش بها قدام دارك حمدي حدا l'acteur, le blogueur, le voyageur, metteur en scène. Merci beaucoup يعطيك الصحة سيدي. حابب نذكر حاجة فيها rapidement en fait زاد كيف en fait le jeu tombola مازال متواصل على تاها فواياج en fait عند تاها فواياج في لي بوان دو فونت نتاعنا راهو اي كليون يباس il achète un produit مهما كان لو برودوي اللي باش يشري راهو باش يشارك في التومبولا ديجا تعدينا وربحنا سي لو غان سي il est important. C'est un voyage pour toute la famille. Donc, on a 5 voyages à faire gagner. Le dernier tirage, en fait, le 14 août. Et les béchicheries produits, automatiquement, ils trouvent le sahab. C'est un jeu tombola, les khamanafis, farahna bi barsha abed en partenariat avec Royal Air Maroc. Exactement. Toute la famille, en fait. On est scolché. Déjà, en fait, on a une famille, le dernier tirage, mal fait, ils sont 5, farhou, ou balhaq. Vraiment, en fait, marhaba bikum, ta'adé, ou choufou les programmes, t'ana, chnou anna b'dhabt. On charge zeda, marhaba, surtout, zeda, l'out la fi Tunis, تونس حاجتها بينا وتحتاجنا سياحه داخليه اكتشفوا بلادكم باسي دي بون مومون سوا في تونس سوا لبرا مرحبا بكم في تاها فواياج بيان سور لي انفورماسيون الكل تلقاوهم على السيت تاها فواياج ولا الباج اوفيسيال نتاعهم